Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Untuk mempersingkat waktu, mari sama-sama kita awali dengan beristighfar. Mudah-mudahan kesalahan kita, dosa kita diampuni oleh Allah Subhanahu wa taala. Bismillahirrahmanirrahim. Astaghfirullahaladzim alladzi la ilaha illa huwal hayyul qayyum wa atubu ilaih. Ya amirir ma'asi wa dhunub, la hawla wa la quwwata illa billahil aliyyil azim. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar rasulullah. Ashhadu an la ilaha illallah wa ashhadu anna Muhammadar rasulullah. Al-Fatihah ala hadhihi diyahu ala kulli diyatin salihah wa ila hadratin Nabi Muhammadin Mustafa Rasulillahi sallallahu alaihi wasallam wa ala alihi wa azwajihi wa zurriyatihi wa ahli baitil kiram. Ya yaulillahi la hubur fatihan. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Arrahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdina shiratal mustaqim, shiratal ladhina an'amta alaihim ghairil maghdubi alaihim waladdallin. Summa ila hadrati ihwanihi minal anbiya'i wal mursalin wal awliya'i wa shuhada'i wa salihin wa sahabati wa tabi'in wal ulama'il amilin wal musannifin al mukhlasin wa jami'il malaikatil muqarrabin khususan sayyidina Abu Bakar wa sayyidina Umar wa sayyidina Utsman wa Ali wa la baghiyati sahabati ajma'in. Ya yaudillahi lahumul fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinash shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Wasumaila jabi'ali kubur bapama talibin hajiniban wasumaila roh ibu marasiti binti bapak harjo utama wasumaila roh sumiyati binti matali wasumaila roh bapak hajiniban binisan wasumaila roh ibu maibuna binti asim wasumaila roh bapak haji banin bin haji pendek wa sumaila roh haja sauna binti haji imin wa sumaila roh bapa nari bin amir wa sumaila roh bapa tuur bin ribai wa sumaila roh ibu aminah binti haji banin wa sumaila roh saroni bin sanwani wa sumaila roh bapa jumhari bin haji banin wa sumaila roh bapa jumhari bin haji banin wa sumaila roh bapa amin bin haji pendek wa sumaila roh bapa naim bin haji pendek. Al-Fatiha. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim barik yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdina shiratal mustaqim shiratal ladzina an'amta 'alaihim
غير المغضوب عليهم ولا الضالين وسم الروب القد العزيز بن حجي موردي وسم الروب بارب الرشيد بن بروانت وسم الروب بارب binti sastra dirido wasumailaru bapak mahrum bapak ma'ruf bin haji niban wasumailaru bapak ustaz muhtar bin haji niban wasumailaru bapak haji ishaq bin haji niban wasumailaru bapak bahrudi bin haji niban wasumailaru ibu umrah binti haji niban wasumailaru ibu acih binti haji niban wasumailaru bapak heru sandra bin haji sah wasumailaru bapak suhandi bin niin wasumailaru bapak niin bin yocong wasumailaru ibu nisi binti suhandi wasumailaru bapak ustaz subakri bin alias wasumailaru bapak eko jaya bin anin bos wasumailaru ibu nani binti hasib Al-Fatihah. A'udzu billahi minasy syaithanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Ar-Rahmanirrahim. Maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinash shiratal mustaqim. Firat al-lawina an'amta alaihim ghairil maghdubi alaihim walad-dallin wasumailaru haji amin bin haji nahali wasumailaru suryati bin haji amin wasumailaru mujaya bin dodo wasumailaru ubaidillah bin sanusi wasumailaru Sumaila arwani abaina wa upahatina wa juadina wa juriatina wa limasyaihina wa limualibina wa lijami'il muslimina wal muslimat wal mu'minina wal mu'minat limasyarikil ardi wa ila magharibiha bi barriha wa bahriha أن الله يتغشح بالرحمة والمغفرة شيء لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم أنزل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد هك القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأوقات فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون
Ida arsalna ilaihi musnaini fakadzabuhu fa'azzazna bisalithin faqalu inna ilaikum mursalun. Qalu ma antum illa basharun misluna wa ma anzala ar-rahmanu min shay'in in antum illa takdzibun. Qalu rabbuna ya'lamu inna ilaikum lamursalun wa ma 'alaina illa al-balaghul mubin. Qalu inna taqayyarna bikum la illam ta'tahu la narjubannakum wa la yamassannakum minna 'adzabun alim. Qalu ma'irukum ma'akum ahil jubiratum balautum kaukum musrikun. Wajaa min aqsal madinati rajulun yas'a qala ya qawmi ittabi'ul mursalin. Ittabi'u man la yas'alukum ajran wa hum muhtadun. Wa ma liya la a'budu alladhi fatarani wa ilayhi turja'un. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. حين دخل الجنة قال يا ليت قومي يعلمون. بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزل الروح قومه بفاته بأجود من السماء وما كنا مهزلين. إن كانت إلا شيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. Alam yarau kama ahlakana qablahum min al-quruni annahum ilayhim la yarji'un. Wa in kullun lamma jami'u ladayna muhdharun. Wa ayatun lahum al-ardul maytatu ahyaynaha wa akhrajna minha hababa minhu yakulun. Wa ja'alna fiha jannati min nakhili wa adabi wa fajjalna fiha min al-'uyun. Ya kulu min samarihi wa ma'abila suhwaidihim afala yashkurun. Subhanalladhi khalaqal azwaja kullaha mimma tumbitul ardu wa bina anfusihim wa mimma la ya'lamun. Wa ayatul lahumul laylu naslahu minhu an-nahara fa idza hum mujrimun. Wa shamsu tajri li mustaqarrin laha. ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم بالفلك المسنون. وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريح لهم ولا هم ينقذون. إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون. وما تأتيهم من آيات ربهم إلا كانوا عنها مغرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين. ما ينظرون إلا شيحة واحدة تلقاهم وهم يخصمون. فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون.
قالوا يا ويلنا قد بعثنا بمرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا شيخة واحدة فهم جميع لدينا مقرون فاليوم لا تظلمون شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إنا أصحاب الجنة اليوم في سكون فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم أن لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون إسلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لطمسناهم على بكادتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نؤمره ننكسه في الخلق أفلا يعقلون وما ألقناه سرا وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما برجعيدنا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند مهطرون فلا ينزلك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر لا إله إلا الله الله أكبر بسم الله الرحمن الرحيم
قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد الله أكبر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس مالك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس في الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض هذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله واسع عليم آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما كسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين أستغفر الله العظيم أستغفر الله العظيم أستغفر الله العظيم أبطل ذكري فاعلم أنه لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم وكلمة الحق لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله
Allahumma salli ala Muhammad wa ala ali Muhammad.
وسلم على سيدنا محمد وآله وصحبه. اللهم صل وسلم على سيدنا محمد وآله وصحبه. اللهم صل وسلم على سيدنا محمد وآله وصحبه. Mudah-mudahan apa yang kita baca, apa yang diniatkan oleh saya diperbaiki, kita mudah dipakul oleh Allah Subhanahu wa taala. Amin. Saya sekian. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh.